وانا دارج نسرى عريت عريت كوما ده ولا لو هذا الشيء إنه كتشرو ويتشتا ويتشتا ما كبح ويتشتا إلى انا هذا كوما دي ما كبح لما هو واي قوي سكيسي بلا ما تسعي دي رجي وحق فاشي ونها حنية هن كساري لها ينبع قفاشي اما حنية كسارة اما دي لقى كل اني فاني سمرونين ودمان معيو جيسي ده محر داي جيسي قو دراي باو آري دونا جيسي قو دراي ninkani waa geesi geesi baa ana dhalay Nasray geesi buuna dhali doonaa wuuna dhalay Nasray arrinta koomada walaalo waa la sheegay inuu ku jiro way jirtaa ma ka baxay ilaa hadda koomadii ma ka baxay lama hubo waa qoyskiisii lama tusin dad qof maanta dul joogsaday oo oran kara maxarayana dul joogsada soo arkay ma jirto dadkii markii la isku eegay majeelkii la tagana waxa la ogaaday inuu maxaradayay ninkii koomada ku jiro caafimaadkiisa ba khatar ku sugan yahay taasi isagu waa ninka qafashay ee jabhadeysa lama afduuban أسم روحه كي يلي يسقى وطالع لكن نختكي والود دي دي بالي دي مسراج نختكي نختر ردي حتى والود دي دي بالي دي اوين وحد دي يكا نينكا واد قلتين مركا محادة داي كلي كلي بكل دي ميسين هيدي بكي سوح بدل نعم في عمايو جيسيال هوري نوغا سوردين تينو كتشرا ويار بورنا إنكو ويار بورنا يا لا لا ما حتى ولي سعد موسى إن بدن با وحي لها يوان جو جوين إلا إلاكي هاد دالبن كدين أحبا قبيل كشيك ماي لكن دي دماء وحي سكو رعسين إن كان إن حنية حلقة سارو إلا جو جويو إن إن ده حلقة سارو إن محاقة باي دي أوبريش كينو ويكو فلنا يان بيلا تهي لكن دي جيسو دمنشري جيسو أكيد انتا محاقة باي كيو دون تماها انتا دومان يسي محاقة باي وطالا taasi isaga halka ninka ka hadalkiisa iga dhigo ninkan muu xidhan yahay baynaan dhahda ma ninkan uu qafaalan yahay uu afduuban yahay gudub bursada uu taa qafaalan yahay walaal sax Muuse waa nin xanuun sano oo waalad waxa daba jooga oo daba ka daba heesayaan wax kaliya waxa ku ogaanaysa Muuse inuu nin xanuunsan oo wareersan yahay Muuse nin xildhibaana oo xasaanad leh oo wadanka xildhibaanka buu xiray saddex masuulo dalka waa ka mamnuuc nin jeneraal ay soo labisanayn la xiro waxa lagu jaradeed diradeysa wata nin xildhibaana oo xasaanad leh la xiro nin xasaanad leh oo xasaanadii aan laga qaadin in sidii ilmo yar inta gaari lagu soo dabada laga soo rido oo qol lagu xirto waa wax caalamka mamnuuc ka ah wiilka wax la yiraahdo wax walba aniga wax walba aan leh wuxuu yiri waxa ma ka bedelayaa gaasimaha wuxuu soo ciyaarsiiyey wiilka in xaaji khayr labaatan wiilba meel alla ogeey waa shaqay weyn warini marka faraa kala bax warini marka wuxuu wada ciidan buu ku kiciyay dagaal ku qaaday waa aragtay wuxuu u diray ku hadlay may culimadu galgashaan may aniga si kale waxay ugu sheegaa may raftaan oo nidaam kale si kale waxay ugu sheegaa wax lagu sheegaa nimanka iska daba maran lagaaga waayay maantay deni adeer nimanka waa ka girdaran yahay wuxuu kaga girdaran yahay dabadoodi buu galay بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين لمن تنيد دافه هذا الصوماليين تكون الله وحق صلاه يا سلام عليكم ورحمة الله وبركاته سود هذا وحن ربا نور قضبنا كهذا قضب وابوسا سيدني قضب نوام موسى يدقال كوضه قضبنا وضد الشعب كا أورير بلدان وهبل لو عربي قضب كموسى يدقال كوضو وعن ربع ضد كينا فاسية موسى وكل قتالية موسى ونل حنون صلى الله عليه واحد دبجوه أو دبج كتب هيسي أنا واكلية waxa ku ogaanaysaa Muuse inuu nin xanuunsan oo wareersan yahay Muuse nin xildhibaana oo xasaanad leh oo wadanka xildhibaanka buu xiray saddex masuulo dalka waa ka mamnuuc
نين جنرال يسوى اللي بسنين الحرم وحلق جردد رديس وطن نين حلمانا وحسانا اللي الحرم نين حسانا اللي وحسانا دي أنا لقى قادم إن سيدي المير إنت قارل لقصه تبدأ لقى سورده وقل له بحرته ووح عالمك ممنوعك دنيدا عالمك نوعك يا فواحش وحن عمبارين يا oo aan ku sheeg tilmaamaya horta waxa waxa bogaadinaya xildhibaanadii diiday xasanada in laga qaado maxamed labid niman sharci ku taaga weeye niman wax garanaya weeye niman dadnimo la weeye niman qaynuunka iyo wadanka waxa lagu jooga faaso weeye laakiin marka dalka kaligii taliya iska qabsado oo siduu doono ka yeelo ودتك أيان أول لهين ونك يدون حكتو نك النوع عصو كلا حبب بكاك عيسى أكلك بكاك عيسى الشرع ما قبنا أيو ويسق بكون رمين نذا ما قبنا أيو ويسق بفود يستع يعني ونجب هذا وجبات مسوق كري وعيل غبا وبليسن وحنوسن والرابية نكانين فيو وعافمات غبما dagaalka uu ku soo qaaday SSC taa waa xariga maxamed abiib iyo sharci darada oo dadka Soomaaliland ku haysto dagaalka uu ku soo qaaday SSC waa branji wuxuu branji ku yahay doorashadii in lagaga guuleysanayo oo og yahay wuxuu leeyahay yaan la guuleysan yaan lagu guuleysan oo aan wanaag dhicin oo ummada ilaa codka in laga helaayo boogiyaan adina dooranayne muuse saas horta u dagaalamaya SSC marka waxaan leeyahay ninkan markii hore waxa sameeyseen xuduud waxa sameeyseen wanaag waxa sameeyseen Soomaaliyeed ku kala walaato maanta muuse uu soo dhaafay dadka daba joogaana dawa oo waa digo dadku waa dad la khasbaayo iyo wax diga ah oo aan waxba ahayn marka ninka ilaa jeel la soo geliyo SSC waxaan leeyahay ninka u soo hooya jeel wiilki sarkaalka meesha ku xiraa keena intaas aan qadaysa muuse intaas aan leeyahay dadka Soomaaliland mid baan leeyahay war xildhibaanadii waxa saaran leeyahay wartiina lagu xirxiraya war dalkiiba 24 saaxiibad dadba dhinac ula baranaynaya war dad Soomaaliyeed baa tihiin وردت دد وضع حن علماء يوح والبلوية دد وضع حن ما دد فربضن واللبانة وقيمة لا جوجا أو سومال الآن دد كبرك وح لا أيه نكت الشفاء أيه نوع وقت الشفاء دورت الراء سكن سارة وح كان ما لدى قال ما حبس سكن سارة أدير كاه ديد إن دين والله موسى نذكر بحين هذا إذا كاري سومال الآن تصل له إيش يصير هو على ليه؟ إنك هسوي محبوسة كأنه ما بدك أنت أنت سواني. أريد تاموسة يس يصير أنت سوي بسوق روي. وحن ربعنا كهلو. رجال كسو أسبوعنا لي بوساسو. أو للي هي إلى بوركي يا ولا سواي استا. إلى بورك ما هي بوريا سيد عبد الله يدري ولا سوق صنعي. سيد سجا كلفي nimanka isaga maasay u diray kala ay qabsada kala ay la dagaalama waxa la yiri waraabe daalay dagaalkiisa loo tagaa nii oo hay'adda BSF oo hay'adda BSF oo nimankaasi halka jooga dhowr iyo 20 sano bay hay'adda haysteen hadda uu yimi iyaga haystay waa in wadayaan إذا كاس هو فيدريشن نيك دورا لوم درا نيك دورا مرتان نين مديبان إذ ما هي الحيران إذا تدرك هو صبيا مورا هاي نما كارج حسها هي بلا ذا تي لدري الجريان ذلك نما كدفاع جريوت نما كنوع عصها عد وكتي وح أويبي فرولة سدوا دي بيوه يستي أجاسي ما لقى بدين نيك أنا بوصل كقاعدين iyagaan hawshooda la gelin ciidan dowladeed weeye
دولده دوام قشيهين حيات قونية وي سيستم كدولده كجيران دلكي دفاعيين عبدوالي بايمي سيدا سوكالي وشغيني ويلا كان ايمي ويلا كان وحل يرا وحول بانيقا وحول بانالي وحويري وحام كبدل يا قاسما ويسوعي عيارسي ويلا يا انا حاج خير طلع طويل بمال اللوقي وشغي وي وريني مكا فراك ربع وريني مكا وحوذ ودا اذا بوكوك يا ضيال بوكوك هذا وعركته وحي ودينك وعضي ما علم هذا قال قشار ما يعني قسيك له وحي وشيغا ما يرفتان او نظام كله شيء كله وحي وش يوم على وش يعني ما قاعد يسكت دوام على لقى جواي ما أنتي دني أدير نمن كاوا كير دري هاي وهو كير كير دري هاي يا بد دو دي بوكالي هي يقوم يدبي كوكال دي وهاي كوكال دي بوسا سجود هذا هنا يد أف دوبان ونن أضيع أو جنيرة أو يسوق شعبة أي قارب كريتان وهو كوكال دي أفطوب أدير وابريكل ويا وواحد من أكسرين هذا أيضا أفطوب يساندني يس سرقيش يس أفطوب وعلى ما تقال ما يأدني السجى أنا كلفي إن بوساس على سكولا يعني سجى كلفي غير بالي كبوساس تذكر مت بالله هذا يدي ناري نوكو كلمة كلا ورا كريم ورون تو كل شيء كريم ونما كه كلا علين كريم هذا يرجع عليه لنا في تطور حلو لكن أبعد دني واقب ري دني هذا روح كلو يسبودي دني وحو هذا يردلك كوكورنا يا مجيران السجى بع عرب وضو عامل وح السجى بع دلك يبين أي حراش أي ويلش أو حم بقوها بليان أي حافون بيورت أي ويرى اللي لبي يبين أي دلك يجي شيء شيء كي يبين مين عاد بانو بهذا اللي هاي ندي عنه دني هو عامل دلك الله صوت دري ودلك الربيون وحراشه وان رجي الربي طول عقون سك عليا كنا صار وضك سوى عكس عكس اللي سك عربي لأن إذا ما هو كفارة ولا يسار سوى يبورا يجوعان وارير خير والبنا والله دينه بدو يرى هذا كي يسوق هذا بدو يرى هذا ويل كله صحيح بدو يرى هذا شغلة كيرية بدو يرى هذا يعني مركا ضابك على شدة كرالوي دين أنت سله المدي يروح عليه ضابك شعبك وماش جوعة وبوساس جوعة دين دخل عليه مايه هذا الجادي وقبته مقالة كم حد مقالة ولا سوار كيا مقالة ده نهضنا لا سوار كين ولو كلا كان وجفيد ولو كلا قادم هذا روانا كي ما نماه من اللي هو استيل ما نايم دني وأح ما يغان عن إله إسلام تونو قوي وحمام مغلين أبى هذا لا أشوف عليه بس هو كنفت وليس من كنفت هل بعنا لا قلت لنا ودل اللي جوا ودل اللي بعنا ضوا وحلا ويل كارون توشيل ويل كارون توشيل ورناو عليك قالوا إنما كم يهود بقى هاي دول بيقول ما يهما كانوا ناو عودي أي كلام حي ما لي لكن ما دول فكروا حي من إسرائيل بيو يهود يو إسرائيل يو عرب باكد دجاية أفرج الله واتك ساعة ودك حجورنا هي ودك هندي سقاطنا هي وأنك نو تبابر أيه ويل العروش مش قيستا سي أنو كل أيام دين وح الرواد الكاري نو قلت لك أديه ونن هنتله يني جن عصدا يني تجارة منا الله وارك ضد مساكين وقعد عروس أو كديه إذا نقعد عروس مش واريس كأني المضي أروح عليه بدبادي يا ذلك ذلك بدباد هو بعيه عرفت هاي تاسو كصورني وح الرواين أنا يركض ضرو سومالي وين دوت كان غير بريغا او كان اسطدا او غير بلا لما ما صلو ميديا بوسا سويري بالبيشو ولا اسكو اركو يدن هي رنت لو شغل يحل يدي لان ما دحوي لما نكون كرو شن سنه لا دورتي ادينا مسغيسو اراد الهي بو كلا قوقبي ودونكي او دم بو وحو يري سلمى هادي كرو كليغي سانول ادير ادوكو هوما دبا جوقتا نكون ادري قوان ضد نوال الأجهال حد يدينا الدين روتو شيء كريم أو أيدينا قدرني سو شيء كريم كذا أبا ما ضال الله سلك عليه أنت أنت سوك صورنا وحن ربا
إن أنا إير كودارو أو واحد تاي واحد ليري فدرالكا واحد قباية فدرالكا واحد سوكرين أي فدرقال عدو قباية عدو حيا لي من ملي إن ديارو وين لي عيري وانا لي دردر الله دوتي نكو أدد فرابت علي تقال كي سالوتي غوالي هدين منك اللي عيرنا بسد هدا يتعي شكرك وحريسو انستصور رسعنا كولي كيسا ورنينك اللي يري داو عاقي كلمات دو فكرة إلى مارك ورنينك اللي يري ديارة دي كوما إيمان كردو ورنينك اللي يري هاية دي كو شقين إيسي حل ديارة دي كوما إيمان كردو نمان كاسي ولي قود أي جوغين لبات نسري أي جوغين عدو عما يالان بلك وحما يتران بورها إيو لبات قليد لقو جوغا واي يغا وحا أنزل كيلالنا يلا يغا نمان كاللي قود أي بي هده كعلي نمان كي بورتا سار راوكو يمان يندري الله يسكوار كيها فوضات كبير وضي أديك أنا مسؤول كه وحقرت كه يسمى ده يضط كه صاحب العقل كه هدي الدنيا هري بابا وشي وإذا نيتك وحلا يدري مشي كرات الدنيا وها مورا كنا من الدنيا وها ركنا وعلى الرواين وحلوش هو يدوم كده بحابيس هو يسمى بحابيس أتين حابيس إنه كوي كهذا هذا الكي وحبو صورنا يا بل كان ويل يراهلا أنا إسكاله وصومالي أبو الربع وانا إني ديانو هذا الكيغو أحمد صورنا يا وارب ميسيدي واركارو السلام عليكم ورحمة الله وبركاته.